بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم وبعد۔ ما شما الحمدللہ، اللہ فضل کرم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت سیرت گوشگائیں۔ فرسول اللہ ما شما گوا پیسرا ہمیشہ رسول اللہ نام اشکنیں چے گوشیں؟ صلی اللہ علیہ وسلم۔ واجب بی ہر بیا کہ رسول اللہ نام اشکو، آئی سرا لازم بی باید بگوشی صلی اللہ علیہ وسلم۔ البخیل من امتی من ذکرت عنده ولم یصلی علی۔ کنجوس کما مردمے رسول اللہ نام اشکنی نگوشی صلی اللہ علیہ وسلم۔ وتارا محروم کن چہ اجر و ثوابا۔ و گوشی ما پیسرا زانت، یعنی حمزہ رضی اللہ عنہ رسول اللہ ناکوگ مسلمان بی۔ ما یہ قصہ گوا، لیکن لہتے مردمان گوا گوشتی ما اشکو اسلام حمزہ یہ شریط راہ داتگا کم و دو سئے دکہ یا یک دکہ تی، دو دکہ انچو سئے دکہ کم ایں۔ آواز کوریں۔ ما مختصر گوشیں، بلی ما تونیں پدا سیرتا تکمیل کنیں۔ ما گوشتیں ہمے یکیں جاگہا۔ حمزہ رضی اللہ عنہ مشہور بیتا قریش توکا، نامی بیتا اسد قریش، یعنی قریش شیر، شیر قریش اسد بیتا۔ ہمیشہ شکارا شتا، صیدا شتا، قوی مردمے بیتا، ڈڈے مردمے بیتا، دیوانی مردمے بیتا، ہاں، پہلوانی بیتا، رضی اللہ عنہ۔ ہمے وقتی مسلمان ہجرت کو، دل جاگاہ شر بی حبشہ یا، پدا رسول ایدان شروع کو، دعوت کو، تبلیغ کو اسلاما۔ بے انداز خاصتاً مزنیں کافران، مجرمان شان دل توکا سخت گران گوشت یہ حبر۔ فابو جہل یک روچے دراتک، ہمے وقتا پدا یہ آتک عمرو بن العاص و گوشت یہ بادشاہ ما ہرچے گوا، انہ بادشاہ گمارا ہور نبی، مردمی آزاد کتا، مسلمانی آزاد کتا، مسلمان جاگاہ شر کتا، وش کتا، پناہی داتا۔ دراہیں اسالیب دنیا، زندگی دنیا درو، یعنی شر آیان واسطہ شر برابر کو، یہ گیشتر میں چی بیتا۔ فابو جہل درات کہ یک روچے صفا نیمگا روگے، رسول اللہ ہمودیں۔ آتک رسول اللہ کرا اوشتات، بے انداز سلین زائدہ، بے انداز بیت، ہاں؟ تربیہ ہمیں رسول اللہ پیت مات نامی گپتن، رسول اللہ زائدہ، ہنچو بے انداز، ہنچین زائدہ۔ و آخرا ہن ڈوکے یرا، ڈوکے چست کر، بانی بر رسول اللہ نیمگا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا لگے، ہاں، دی رسول اللہ دیم پوچ ہونیم بیتا۔ رسول اللہ ہچ نگو، پادات شو۔ رندا ابو جہل شو وتی مجلس دیوان درو مردم نشتگن، بنی مخزوم، یہ بنی مخزوم گوشن۔ کندگا لگے، کیسے آرت من چو کو، چو کو، یہ دراہ کیسے درو آرتا۔ ہمے ساعت حمزہ چہ شکار پیداگیں، چہ پٹا جنگل پیداگیں، وت اپسا سواریں، تیر کمانی وریں، لہتے چیزے گپتگی ہن گوننتی اپس سرا۔ ہمدا آت رسے ہمے جنین مولد عبداللہ بن جدعان مولد، یہ دراہیں مشہد منظری دی، چے بی چے نبی۔ دراہیں کسے حال دا کیا؟ حمزہ گوشت، بیا تی برازاتک، ابو جہل آتک۔ وت ما شما گوشن ابو جہل، اسلام ابو جہل، لیکن او وتی نہ گوشن ابو جہل، ای وت گوشن کہ ابو الحکم، ابو الحکم کنا۔ گوش ابو الحکم آتک، تی برازاتکی چو ہنچین زادا سلیں، پیت پیرکی چو پدا ڈوکی جا۔ زہر گپت حمزہ۔ ہما دمان نشو واپس۔ اپسی ترین سیدہ کوشو ہما مجلسہ دیوان ابو جہل ہمودے۔ ابو جہل ہمودے، مان بہ ہچ کسی حبر نکو۔ ہم ڈائریکٹ آتک ہم ابو جہل کرا، ہمیں تیر کمانی زو دتی ابو جہل دیما، ابو جہل ہونین بی دیمی۔ مردم درو پاد آتک، گوشت نہ، ابو جہل گوشت یا کہ ایشیا مگر، ایشیا ہچ کس حبر مکن، ایشی ما ایشیا بیر ہستے میں۔ ما ایشی برازاتک بے انداز سلین زاداتا، راستے۔ ما ایشی برازاتک بے انداز سلین۔ ترس پرچی بلکہ حمزہ مسلمان بی۔ رندا دیتی حمزہ یک گوشت، من ہنچین حبری کنو، بلی آئی ابو جہل دل سوچی۔ گوشتی، تو اتسبه وانا على دينه اقول ما اقول؟ زائدہ من دین ہمائی دین ہے، ہر چیز محمد گوشی، من ہما چیزاں گوشم۔ ہر چیز ایمان کاری محمد، من ہما چیزاں سرا ایمان کاروں۔ اتسبه وانا على دينه اقول ما اقول؟ ہاں، گوشتی، ہر بہ شمارا خیر بیا وت پیرا بگرے۔ ابو جہل گوشی کہ آئی کرا مروت۔ فدرات کو حمزہ رضی اللہ عنہ شو، یہ شپا گوشی من واب نکپتوں۔ چطور من چطور رے حبرے کو، من چطور وتی پت دینا انگار کنوں، وتی پیروک دینا انگار کنوں، وتی ابو طالب برات، مسترین برات شی دینا انگار کنوں، نہ؟ گوشی یہ شپا ما واب نہ کپتن، صحب بی شو رسول اللہ کرا۔ ہمیں قصہ آرت، فرسول اللہ صلی اللہ علیہ وسلم تلاوت کو حمزہ سرا لہتی قرآن، آیات قرآن، ہبری کو، رندا اللہ سبحانہ و تعالی ای دل روشن کو، شرح کو اسلاما، شرح کو اسلاما، کلمہ آرت، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ، چہ ہما ساعتا گدر، چہ شہید بی، یعنی حمزہ رضی اللہ عنہ اولا نامی بتا اسد قریش، ہنی نامی بی اسلام چیے؟ اسد اللہ و اسد رسولہ۔ ہمراہ بی رسول اللہ۔ ہر دیوانہ، ہر جاگاہ، ہر مجلسہ، ہر قدرت، حمزہ کامل وت قدرت، وت امکانیت اسلام واسطہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت کتا، قربانی کتا۔ چہ شہید بی رضی اللہ عنہ، و ہنچو کشگ بی، چو شیر مردم چطور شکار کنه، ہنچو کشگ بی۔ شیران چہ ٹاپاں، شیران جنہ ہنچو وحشی، ٹاپے تلار پشت، کوہ پشتا چہ جتی حمزہ رضی اللہ عنہ چہ دیر ہمیں چہ رمحی جا۔ فحمزہ رضی اللہ عنہ اسلام آتک۔ اسلام بی، حمزہ اسلام شنگ بی، ہم مردم بازاران گو حمزہ مسلمان بی۔ یہ ساعت ہاں ما شما گوا یک مزنی اسلامی شخصیت مہمی عظیمی اسلام داخل بی۔ کہ؟ عمر بن الخطاب رضی اللہ عنہ، امیر المؤمنین، ثانی خلفاء الراشدین۔ عمر بن الخطاب، یعنی سبب اسلام، اولی سبب ہمشہ حدیث وارد بی، رسول اللہ گوش، اللهم اعز الاسلام بعمر بن الخطاب۔ یا اللہ، اسلام، یعنی عمر بن خطاب سبب بکن اسلام داخل بی، عمر بن خطاب سبب بکن اسلام خدمت بکن۔ دعائی لوٹے رسول اللہ۔ یہ حدیث ابن عمر راوت کتے، ترمذی و حاکم، حدیث صحیح حدیث۔ رسول اللہ دعا لوٹے، یا اللہ، یعنی ہدایت بدے عمر بن خطاب۔ عزیز کا اسلام توکا عمر بن خطاب۔ دگہ حدیث آتکا، گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللهم اعز الاسلام باحب العمرین الیک۔ یا اللہ، یعنی ہما دوستری عمر تی کرا، یا اللہ، یا ہدایت بدے اسلام۔ عمر بن خطاب یا عمر بن ہشام، عمرو بن ہشام ابو جہل۔ جی یہ سک بے انداز دشمنی بیتگ اسلام، بے انداز قسوت بے اسلام سرا، بے انداز جبروت بیت اسلام توکا۔ سبب چیا؟ ابو جہل راست ہنچو بیت، لیکن دل توکا زانتگی من باطلو۔ لیکن عمر بن خطاب ہنچو بیت، دل توکا چی زانتا؟ من حق سرایو۔ من یہ کارا کنگو، من حقا سرا۔ رسول اللہ باطل سرا، و دیرا ہمیں عقیدہ بیتا۔ لیکن ابو جہل دل توکا زانتگی رسول اللہ حق سرا، اسلام حق سرا، قرآن حق سرا۔ لیکن چیا؟ کبرا۔ کہ ہر کس کبر کا، اللہ سبحانہ و تعالی چہ ہدایتی توفیق ندا۔ فعمر بن خطاب رسول اللہ یہ دعا لوٹے، لیکن چطور عمر بن خطاب اسلام آت؟ باز قصہ اسلام، باز قصہ سیرت توکا آتکا، پنج شش قصہ آتکا۔ یعنی عمر بن خطاب سبب ہدایت چی بیتا؟ اول مہمترین چیز سبب ہمشہ رسول اللہ دعا لوٹے آئی واسطہ۔ دومی چیز متفقہ دراہیں قصہ متفقہ سبب ہدایت عمر بن خطاب چی بیتا؟ قرآن اشکتا۔ قرآن اشکو، ہمیں قرآن ہما اشکنگ، ہمائی اثر کو آئی دل توکا۔ اول برا، دوم برا، چہ اثر کو، اثر کامل اسلام آرت۔ لیکن قصہ چیے؟ پنج شش قصہ ہستے۔ یہ قصہ آتکگا عمر بن خطاب چطور اسلام بی، گیشتر یہ قصہ حدیثی طریقہ یا، اسنادی طریقہ یا، اسناد صحیح نہ، محدثان دابا، ہاں؟ طریقت محدثان، لیکن مشہوریں حدیثہ، مشہوریں، یعنی شہرت باز، ہاں؟ ولیکن اسناد طریقہ یا، روایت طریقہ یا، اسناد متوفر صحہ نہ۔ مشہورترین قصہ، ہمیں قصہ مشمار گوشو۔ عمر بن خطاب رضی اللہ عنہ، یعنی دوست، باز رسول اللہ، گو رسول اللہ دیوان بیتا، گو رسول اللہ حبر کتا، گو رسول اللہ گوشتا، تو پرچی چوکہ مئے قوم تو مئے چی دراہیں، مئے ملک خراب کو، مئے دراہیں مردم جدا جدا بیتا، لہتے ہجرہ کو، شتن آخری ملکا، ہاں، ما درو یک بیتگیں، یک دست بیتگیں، مچ بیتگیں، نہ؟ تو پرچی دراہیں مشکل مئے اڈ کو، مئے پیداش کو، مئے ملک توکا۔ فہمیں، ہمیشہ گو رسول اللہ ہمیں بحثی کتا گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہمیشہ یہ بحثا بیتا گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ و ہاں رسول اللہ وتی دعوت نہ اوشتاتگ یک، مستمر بیتگ دعوت، دعوتا شتا، تبلیغ کتا۔ ہنچو بری بری آتکا لوٹی، گوشی من لوٹوں گوش داروں رسول اللہ چی وانگیں، بلی ہر بہ غلطی چیزی ہست، من گوشوں یہ حبر تو غلط کتا۔ آتکا بری بری عمر ٹپتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن وانگیں گوش داری۔ یک بری رسول اللہ حرم کرا، کعبہ کرا، قرآن وانگیں، عمر بن الخطاب آ ٹپے ستارہ، نہ؟ ہمیں پوشیں، کعبہ پوشیں، ہمیں پوش توکا من، ہاں؟ پردہ۔ ہمیں پردہ توکا شو، بلی رسول اللہ من نگندی، من گوش داروں، چاروں چی گوشگے۔ آتکم در رسد، رسول اللہ چی وانگیں؟ سورة الحاقہ۔ حاقہ وانگیں، سک متأثر بی عمر بن الخطاب۔ یہ عرب بیتگن، قرآن زانتا، کلمات زانتا، تعبیر زانتا، بلاغہ زانتا۔ گوشی، آتک رسے ہمیں جاگہ سورة الحاقہ وانگیں، وانتی، فلا اقسم بما تبصرون وما لا تبصرون۔ گوشی، من دل توکا گوا، من گوئی، واقعی ہنچو من مردم گوشن سحر، محمد حبر سحر۔ پرچی من سرا اثر کنگے؟ نہ؟ گوشی، من دل توکا گوشی سحر۔ من ہنچو کہ دل توکا اشی سحر، پدا رسول اللہ قرآن وانت، انه لقول رسول کریم۔ گوشی، پورا من دل توکا زانتی، من یہ حبر کن گوشگا، اللہ گوشی، انه لقول رسول کریم، یہ قول رسول کریم ہے، عظیم ہے۔ ہاں؟ گوشتی رندا وہ دل توکا گو، ہمگا حتما شی شاعر ہے۔ نہ؟ یہ اثر کم، شعر ہاں اثر کن۔ رندا پدا اللہ، پدا رسول اللہ وانگے، آئی رسول اللہ نگندے۔ وما هو بقول شاعر۔ یہ شاعر قولی نہ۔ ما دل توکا گو اچھا کاہن ہے۔ رندا پدا اللہ کو، وما هو بقول كاهن قليلا ما تذكرون تنزيل من رب العالمين۔ یہ ہاں گوشی باز اثری کو عمر بن خطاب۔ لیکن اگہ حقیقت ایمان، دل صدق، یقینی نیست۔ اگہ آئی دل توکا گوشی یہ سبب ہے ہر بار رسول اللہ انگار بکن یہ دینا، ما پدا ہما اول دابا اول زندگی واشیں زندگی کنے۔ یک روچے روگے، یک لوگے مان بی، دیتی مردم وتی گدا سامانا چیز کنگا لڈگایا۔ گوشتی، شمارا چونے؟ عمر بن خطاب گوشی، ما چیے؟ شما نزانے مارا چونے؟ عمر بن خطاب گوشی، شمارا چونے؟ گوشی، ما لڈیں رہے، چہ یہ ملکا ویل کنے، شما ملکا انگار کنے۔ برچی انگار کنے؟ شما ما عذبتمونا وقهرتمونا۔ شما مارا سزا دا، شما مارا قہر کو، شما مارا، ہاں؟ سزا بی انداز دے کہ شما لوٹے ما کافر ببیں، ما یہ ملک انگار کنے مجبوریں۔ گوشی عمر بن خطاب ہچبر دلی چو لہم نہ ترت۔ گو یہ گوشے یہ لوگ مردم گوشی ما عجیب بتن۔ عمر بن خطاب چو چارے گوشی رافقتکم السلامہ۔ نہ؟ گوشی اول برا گندے چویں حبر کن رافقتکم، یعنی اللہ میارے۔ گوشی دراتک، دراتک پدا ہنچو اوشتات باب دپا، گوشی چہ کدی ما چوشے؟ چہ کدی ما مردم ترو، ہاں؟ شنگ بیانا، 83 نفر مردین شو، 18 نفر آ شتا، یہ ہنی یہ مردم دیگه تچک روگایا، روچ روچ میں بنتر بیانے، مارا دیگه حبر نیست الا محمد، محمد۔ خلاص من قسم من کارچا زیرو، رون شواز کنو محمد کشو۔ بل یہ حبر خلاص بی چیدا۔ فت زہمی زو درات سیدھا گوشتی من کورا رسول اللہ کشو۔ ہمیں راہ روگے یک مردکے ہے مسلمان ہے، بس وت اسلامی چیر داتا، بنی زہرہ۔ گوشتی دیتی عمر، انہ طبیعتی برابر نہ، زہمی گونے، متوحش، ہنچو زہمی گونے پورا جنگا روگے و ہنچو تیز روگے، چہ دیما آئی مچی ملامحی دیتن زانتی شی یک مزن۔ گوشتی عمر تو کو روگے؟ گوشتی برو خلاص، یہ اشیاء ما کشو۔ گوشتی یا عمر تو چطوری حبر کنے؟ تو حالا تو محمد بکشے، بنی ہاشم و بنی زہرہ، بنی ہاشم کہ رسول اللہ پت مردمہ، بنی زہرہ کہ رسول اللہ مات مردمہ۔ گوشی بنی ہاشم، بنی زہرہ ترکیلن زندگ بے، گوشی رندا منا بکشا۔ بس مکہ مردم چوٹا۔ من قوم، من مردم درو راحت با۔ نہ؟ درو پدا ہم وشیں زندگی بنت، درو برات بہار با، اتفاق با۔ بل من کشا۔ من سر گواستگوں بل من کشا۔ نہ؟ فرند اشیا مسلمان بست، اسلام چیر۔ گوشتے عمر، تو اولا برو وت لوگا مردم ہمیں تی لوگا مسلمان ہمشان برو سوج بدے۔ محمد تر چکارے؟ گوشی کئی من لوگ مردم مسلمانے؟ گوشی دو گوہار فاطمہ مسلمانے۔ تی زامات سعید بن زید، ہاں، تی ختنے، تی زامات ہشی مسلمانے۔ تو اول اشان میچی بکن رد برو رسول اللہ۔ رسول اللہ ہچ تی سیادی نبی، آ بنی ہاشم تو بنی عدی ہے۔ رسول اللہ نہمی پیروک، عمر بن الخطاب نہمی پیروک چیے؟ برات ہم یکینے۔ نہ؟ گوشت تو برو اول اشان۔ گوشی علم، گوشت من علمو۔ شو ودا گوہار لوگا فاطمہ۔ ہنچو باب دپا رسید دیتی آوازے۔ فاطمہ ہے، آئی لوگ واجہ ہیں سعید بن زید رضی اللہ عنہ و خباب بن الارت، ہاں، ہمودا قرآن وانگایا، نوکی سورہ طه نازل ہے، سورہ طه وانگا یاد کنگایا۔ عمر بن خطاب ہنچو باب جا، ذاتی شی شین جنگے نے، میچی خباب زیزیتی ٹپے۔ باب مان بی، گوشتی چی شما گوشگایتے، چی وانگایتے؟ گوشی ما ہچ، ترا چونے عمر؟ گوشی من چونے، ہمیں چیز شما وانتے زد دری کنے بیارتی۔ گوشتی عمر ترا چونے، چی بیتا؟ گوشی ما اشکتا شما مسلمان بیتگے، محمد تابدار بیتگے، ما لوٹو محمد گوشن رند شما مسلمان بے، من وتی برات گوہار مسلمان بے۔ رند سعید بن زید آئی زاماتے و ناکوزاتے، پتے براتے، زید و خطاب براتے۔ گوشتی عمر، ہر بہ یہ دین چہ من دینا، تی پت دینا، من پت دینا شرتریں، پرچہ داب تابداری نبے؟ شی دین چہ مئے دینا شرتریں؟ زہر گپت، وتی ناکوزاتی جا، گوہاری آت، گوہاری ہن جا، ہداری ہنچیں جتی ہون درات چہ گوہارا، دیم گوہارا ہون درات۔ یہ وقتی ہون درات کم دلی لہم ترے۔ گوشتی، شہ کجا ہمیں قرآن بیارے من چاروں؟ گوشتی، نہ، یہ قرآن ما تر ندیں۔ تو کافری ہے، تو مشرکی ہے۔ یہ قرآن اللہ برے، ہچبر تی دست ندے۔ گوشت منی بدے، گوشت من شمار ندیں۔ گوشت برو، ہاں؟ دیما شود، جان شود رندا تر دے۔ تو کافر یا نجس یا ما تر ندیں قرآن۔ صحیفہ یک تاک یا۔ آشو عمر بن خطاب دیم شوشت، ہاں؟ رند آتک، گوشتی قرآن بدے۔ قرآن دا کجا سورت ہے؟ طه۔ اولی طه۔ گوشت، طه ما أنزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى۔ في آية گوشت، إنني أنا الله لا إله إلا أنا فاعبدني وأقم الصلاة لذكري۔ یہ آیت وانت، چو عمر بن خطاب ہچ نہ گوشتی، یہ حبر انسان حبر نہ، یہ واقعی اللہ حبرے۔ ہنچو گوشتی واقعی اللہ حبرے، کئے دراتک؟ خباب۔ خباب میدان درات، گو، یا عمر، یا عمر، رسول اللہ زی تی واسطہ دعا لوٹتا۔ یا رسول اللہ، رسول اللہ تی واسطہ زی دعا لوٹتا ایمانا۔ ایمان بیار جد کن۔ نہ؟ گوشت رسول اللہ کجا؟ گوشت بلا من تر برو۔ ہمیں حالتا اگا زہم ہمیں جاگہ دران جتا، اگا لانکینی، اگا ہما نہ حالت ہے، گوشت بلا ہمراہ بے۔ عمر خباب، عمر درات کا کجا؟ رسول اللہ۔ شتن رسول اللہ، رسول اللہ یہ ساعت کئی لوگ ہے؟ ارقم۔ ارقم بن ابی الارقم مخزومی۔ ہمشی لوگا شتن ہودا باب جا۔ باب جا آتک یکے چہ سروک چمی چی باب چی شمی چارے۔ چمی چارے تا آتک زیت۔ گوشت، یا رسول اللہ، یہ عمر بن خطاب بس زہمی گون، زہمی ہنچ متوشح زہمی، ہنچو زہمی گون، پورا زہم جنگا آتکا۔ نہ؟ فگوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اگہ جواب نہ دا، کیا جواب دا؟ حمزہ۔ گوشتی، پروانے، یا رسول اللہ، بل اجازہ بدے۔ ہر بخیر لوٹی، اسلام لوٹی، نیتی شر، تو یا رسول اللہ، یہ ہدایت، یہ حبر رسینے۔ ہر با ای نیت دگہ چیزے، من قسم بقول من حمزہ میں شیخ کشو۔ نہ؟ فاجازہ ادا مان بی۔ دار الارقم دو کوٹی، یک کوٹی مزنی درو مردم نشتگن، دومی کوٹی ہنی رسول اللہ نشتہ۔ گوشتی رسول اللہ، گوشتی بلکہ، بلکہ را۔ آتک مان بی رسول اللہ، آتک عمر بن خطاب مان بی۔ ہاں؟ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہنچو مان بی، نشت رسول اللہ دیما، رسول اللہ چیا گپت؟ گورجی کا۔ گورجی گپت سک۔ گوشت، یا عمر، إلى متى تحارب الله ورسوله؟ چہ کدی تو اللہ و رسول اللہ گو ما جنگ کنگا۔ ہنچو گوشتی، کشتی، نا، ورجی رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ فگوشتی عمر، گوشتی، یا رسول اللہ، جئت لأسلم، ما آتکگوں ایمان بیاروں، ما آتکگوں اسلام بیاروں۔ فرسول اللہ ہما دمان چے گوا؟ اللہ اکبر، تکبیر کو رسول اللہ۔ صحابہ درو زانتک چیے؟ ایمان یار۔ دراہیں صحابہ گوشت، اللہ اکبر، اللہ اکبر۔ یہ چنچو نفر تا آواز شو رسے ڈنا۔ فڈن مردم، مکہ مردمان، کافران زانت یک خبری بیتا دا۔ حتما یک چیزی بیتا۔ کلمہ آرت، ایمان آرت، عمر بن خطاب رضی اللہ عنہ اسلام داخل بی، فرہند اسلام داخل بی، گوشتی، یا رسول اللہ، ما ہنچو، ما انچو دشمنی کتا اسلام، انچو مردم مسلمان ناراحت کتا، ما ہمینچو دشمنی کتا، ما ہمینچو 10 برابر اسلام واسطہ چے خدمت کنوں۔ ہما دمان درات، لہتے مردم ہستن ہبر نداری، نہ، خاصتاً ہر بتوشی ہبر ہچ کس حال مدہ، چے کن؟ ترکی۔ ہر بہ تو یہ ہبر حال دا بگوشی، ہبر حال مدہ چے بی؟ امان دوان ترکی، لازم 100 نفری گوشی۔ نہ؟ ہر بہ نگوشتی؟ ہاں۔ بگوشتی، یہ قدیم زمانہ چے مردم ہستے۔ نہ؟ فعمر بن خطاب گوشتی، کہ گیشتر ہم ہبر نداری؟ گوشتی، فلانی۔ شو گوشت، بیا، بیا، من ترا ہبرے گوشوں۔ ہچ کس حال مدہ۔ گوشتی، گوشتی، ما مسلمان بیتگوں۔ ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان آرتہ۔ من کلمہ وانتہ، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان رسول اللہ۔ ہچ کس حال مدہ۔ گوشی، شریں، شریں، بس من اجازہ دے، من رو۔ میدان، میدان، عمر بن خطاب ہمشی دوم بہ۔ آتک ہمے دیوانا، مردماں، مردماں، شما اشکتہ چے بیتہ؟ گوشت، چے بیتہ؟ گوشی، عمر بن خطاب کافر بی، عمر بن خطاب صابئ بی۔ فعمر خطاب پوشتا وشتاتہ۔ گوشتی، کذبت، دروگ بندہ۔ من کافر نبیتوں، من ہنی مسلمان بیتوں۔ گوشی، سبأ عمر۔ گوشی، ما سبأت، ولکنی اسلمت، من اسلام آرت۔ اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ قریش مردم ہر کس قدرتی ہست تونی منا بداری، بیت منا بداری۔ فہچہ ہمدا عمر بن خطاب رضی اللہ عنہ اسلام داخل بی۔ چنچو مزیہ اسلام توکا عمر بن خطاب ایمان، صادق ایمان۔ چہ ہما وہدی کافرہ صادق وت کفرہ۔ ہاں؟ نفاق، کافرین نفاقی نہ، او دل توکا گوشتگی حق۔ لیکن ہما وہدی ایمان آرت، اللہ سبحانہ و تعالی اسلام شرح کو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعائی قبول کو، اسی اسلام واسطہ چہ ہما ساعت گدر چہ شہید بی۔ عمر بن خطاب رضی اللہ عنہ روچ روچ یعنی اسلام توکا بے انداز اسباب خدمت دین فیدہ بیتا۔ واللہ تعالی اعلم، وصلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ۔